مرحبا بالتلاميذ ديالنا. مشترك علمي في حصه اخرى من حصص الرياضيات، ودائما في الدرس لورد دون ار، ترتيب في ار. التمرين يقول دونك السؤال الاول سامبليفي ليكسبريسيون بي، دونك غنبداو بي. دونك بي ايتيغال 1، دونك لا فالور ابسولي ديال 1 موان راسين 3 بلوس راسين 18 موان 4 راسين 2 moins racine 3 moins racine 2. Donc, d'ailleurs, on a dit que le prix de la valeur absolue, c'est notre valeur absolue, c'est notre valeur absolue, c'est notre valeur absolue. Si on compare 1 à racine 3, je confie au liquide. Donc, d'ailleurs, on a dit que racine, c'est 9 au carré. Donc, 1 au carré, il y a 1. Ou racine 3 au carré, il y a 3. Mais de même, 3. كبر من 1، دونك بويسك 3 سوبيريور ا 1، دونك راه تا راسين 3 او كاري غيكون سوبيريور ا 1 او كاري، دونك راسين 3 غيكون كبر من 1، دونك راه هذا هو اللي كبير، دونك الصغير ناقص الكبير غيكون هذا سالب. إذا ملي غنحيدو لا فالور ابسولو غنزيدو واحد الخيمة المطلقة. غنجيو للثانية، راسين 18 مع 4 راسين 2، بغينا نعرفو شكون اللي كبير. دونك غندير راسين 18 يا اما غنقدر كاينه ديك الطريقه نقادو هادي يولي فيها راسين 2 ولا نرفعو او كاري. دونك راسين 18 او كاري راه تيساوي 18 و 4 راسين 2 دو او كاري راه تيعطينا 4 او كاري هي 6 فوا 2 هي 32 صافي. وعاود تاني بويسك 32 كبر من 18، دونك ra 4 racine 2 le tout au carré supérieur à racine 18 au carré, donc 4 racine 2 supérieur à racine 18, donc ra hada outani wa li kbir, donc le صغير ناقص الكبير غيعطينا سالب. وهذا طبيعي الحال ما عندناش فيهم اشكال. دونك غنمسح باش نقلب الحساب ديالنا. دونك مادام ان هاد العدد سالب اذا غنزيدو ليه واحد الناقص ياك، عطاتينا ناقص 1 موان راسين 3 هذا تا هو سالب، اذا غيزاد لينا واحد الناقص راسين 18 موان 4 راسين 2 موان راسين 3 موان راسين 2، انا مكاينش لا فالور ابسولو معنديش فيها اشكال. اذا عطاتينا موان زان بلوس راسين 3 موان راسين 18 بلوس 4 راسين 2 موان راسين 3 موان راسين 2، هادي بعدا مع هادي مشاو، ثم غنقادو هادي، دونك موان زان راسين 18 هي راسين 9 فوا 2 بلوس 4 راسين 2 موان راسين 2 تتساوي موان زان، غنفرقو عليهم راسين، غتعطينا هادي راسين 9 fois racine 2, ou racine 9 il y a 3, donc moins 3 racine 2 plus 4 racine 2 moins racine 2, ça fait un cas du l'hissab diana. Donc on a tiré moins 1 moins 3 plus 4 moins 1 moins 3 plus 4 moins 1 racine du 2, je n'ai dit moins 3 moins 1 il y a moins 4, moins 4 plus 4 il y a 0, il y a du coup là 0 il va être moins 0, donc elle p est égal à moins 0, mais elle est chez nous. Donc le fikrach n'est pas c'est une chose d'exceller la valeur absolue ou je vous laisse aller il n'a d'ailleurs pas comparé à l'aide au tarif à dire comparaison à la fois d'au carré ou à la fois d'au carré il a comme racine pas vite là donc la question 2. Donc soit I et G deux intervalles de R. Intervalle I, il y a moins 3, 2. Ou G, il y a moins l'infini, 1. Déterminer l'intersection à l'union de deux intervalles. Donc là, donc 2. Brennan, le cas I, intersection G. C'est vrai? Glinatale, rendu la droite graduée. 0. Moins l'infini, plus l'infini. Moins 3, 2. Donc moins 1,
moins 2, moins 3. Tel 2, 1, 2. On dit où est bien. Donc, on a où l'intervalle d'Ali. Tout mal l'intervalle G, mais moins l'infini, tel 1. Mais moins l'infini, donc on dira le zéro. Moins l'infini jusqu'à 1. Donc, fin t'es la caoulière juste L1, t'es la caoulière de moins 3 tel 1. Moins 3 jusqu'à 1. Donc, ça va être moins 3 à la dakhla ou 1 à la dakhla de l'intervalle d'Yali. Tout moi, brinat I union G. بنفس الطريقة عندي الضغط ديالي هي موان 3 دونك هنا 0 1 2 موان انفيني دونك موان 3 0 1 2 بلوس انفيني دونك الانترفال الاولى بنائي هي موان 3 تل 2 تل 1 والانترفال الثاني هي من موان لانفيني موان لانفيني تل ان لونيون منين بدا لا كولور وفين سالا منين بدا لا كولور بداينا من موان لانفيني وفين سالت لا كولور سالت ليا تل دو و دو دا اذا ديما لانترسيكسيون فين تلاقاو ليا الالوان لونيون فين بدا فين بدا لا كولور وفين سالا ماشي بالضروره فين بداو بجوج دونك انا بدا لينا اسود تا وسالينا بالازرق دونك فين بدينا وفي سالينا يعني تنخدو المجال كامل نتمنى هذا الشيء يكون واضح ونتلاقاو مع الفيديو الجايه ان شاء الله.